Alo, Abdülsettar male. Abdülsettar. Ha. Ne diyorsun? Abdülbaki wî. Abdülbaki. Ha. Havalî me, zevalî me. Razay o. Çima razayî? He? Çima razayî? Saat 12 çima razayî? Vallahi nizam. E? Eylin giyit eşe nizam. Nigê wî değişin? Çi kirî qey to pêlîstî? He? Ûda wî saz e. He? Ûda wî. He? Gor malê. Uday ya. Ûda wî çawa ye? Vallahi nizam. Derece nizam. E? Ûda wî aslî ne tu gozê ûda xwe bifiroşe mesela. Vallahi uday kanca işte bu adam. E bifiroşe müşteri hebe. Em ê jê bikin. Gımna keze bejmi. Bêjê wala bêjê belkî bikarin. Ûd gelek em ûdê beled bişî em ê bicivîn em ê bikarin. Ûd çi ûd li beled hebe em lê digerin ev ê kevin xaseten. Em ê mehed kê vekin giş ûd. Abdülbaki kıymet nasıl ki? Ez çi amûdê me ez. Eyvah. Hevalî me ez baka. Talbê şerîa me ez. Ya أهلا وسهلا. تكرر شو عم بيشتغلي؟ Ha, o tane çi bikin geyte. ايه؟ E tanka çi bikin. از من استوديو بكيلو. Stüdyo acı sureta. ايه؟ Cê sureta. اه يا صورتها ويا ما صورتنا حرام يا أخي. ايه؟ ما صورتنا حرام. حرام؟ صار بك دكان بك جيجا روزا مش كده تفيداك الخلقي بك ما كان تفيدا صورتها ده صورتها ولا ها؟ ما تفيدا كاميرا وجهازية تصوير و... يعني تفيدين ملتنا ملت برشي ملت محتاج شكراي معسكروني كمان جمتا دورك ما عودي غلطان. عود حرام يا عزيزي انا عود شيء كيش ترجع عود حرام. والله عود يا حرام ما قام العود يدخل بس بيتي هنا ايه؟ ام الدفع الثاني يدخل شي دنجي تشيلا بي حرام انت ايش كيش انا؟ سورات حرام إيه نعم الدفع يدخل من دفع كتير دفع عودي اه والله. فتبقى مسكين ترجع تصوير بك ايه؟ شغلك يقولها وخدي تعالى مرو نوافقين في شغلي ولدي والله والله تميت زين دار ذلك جدا يعني. والله أنا تبي جارب تبينا قال تربحي بفينا بيبان منك سورتنا وسورتنا أنا قال يا ما بري وجهي خلك تعبان ما في مرو سورت أقوى بقدر خلكان يا رحيد وجهي وانتنا يا مش مجرم يا ترك البلد نايشتن كيشوك نايشتن يا بسيك يا بسيك بلكي برا مبارك ما بشر يا سورت تعرف دلو كاميرا جوار تشيبو واحد باقي. ها وكاورا خطر يقول. والله روك ذبين ما نقول مثل معروفا اي والله. والله ذبين ورقيات كيف فاتحة. يعني مش لا ذبين روك من زيارة ولا شغلية الساعة جت الساعة والله انا زيت وري. والله ذبين خلاص وعد ذبين جاء من شغل سهرات يرون از عاصفهم اجي عالم ان شاء الله. زي زرنيهم بس زرنيهم ما نافته شي ما نافته جينا عبد بينا نعم نعم. كي مقول سبع حفلات الجامعة أبو قرفالة ليه تنايم؟ مقول حفلات الجامعة أبو ما وسمع بعد زمان هسه العمودة يعني. عليه والله استرباني دايما. اي ما باقي تخوته عاجز نكمل اما شغلي جدا تربية. دي دقيقة اه ايه ده يا رب لازم باني قبل. يا رب بقرا دي دقيقة.